محبت جي هر گلي گمنام ڇو آ؟ محبت جي هر گلي گمنام ڇو آ؟ موت ۽ جدائي عشق جو انجام ڇو آ؟ ماڻهو محبت کي خدا چوندا آهن پر محبت ايتري بدنام ڇو آ؟ پر سائين توهان جي اور اسان جي محبت ڪڏهن بدنام ڪانه ٿيندي. هلون ٿا محبت جي پهرين سفر تي. دل جي درد کي دل ٽوڙڻ وارو ڇا ڄاڻي؟ دل جي درد کي دل ٽوڙڻ وارو ڇا ڄاڻي؟ پيار جي رواجن کي هي زمانو ڇا ڄاڻي؟ ٿيندي آهي ڪيتري تڪليف قبر ۾، قبر تي گل چڙهائڻ وارو ڇا ڄاڻي؟ اري سائين ڇڏيو موت ۽ قبرن جي ڳالهيون، اڄ ته محبت جو ڏينهن آهي، محبت زنده باد. جوڙ جتيء جو نائڻ يار عاشق ڪيئن سڏايان جوڙ جتيء جو نائڻ يار عاشق. فرشن تي. سمنڊ جو پاڻي ۽ انهي جا ريلا. زندگيء ۾ نه ٿجو ڪڏهن اڪيلا. وڌائيندا رهو پنهنجي ٻولي پنهنجي دل سان ۽ لڳائيندا رهو سنڌي لوڪ گيتن جا ميلا. واه واه سائين هاڻ سنڌي لوڪ گيتن جي ڳالهه پيا ڪيو ته اندور مان پنهنجي راجيندر سچديوا پاڻ کي سنڌي لوڪ گيتن جي خبر موڪلي آهي ڏسو. ته ڏسو سمنڊ جي هن پاڻي جا ريلا هاڻي پهتا آهن پريتم لال سڀاگرهه. ڪير چوي ٿو ته مان تنهنجي پيار ۾ مري ويندس، اري مان ته درياء آهيان سمندر ۾ لهي ويندس. تون ترسي ويندينء منهنجي پيار جي هڪڙي بوند لاء، اري مان ته بادل آهيان ڪٿي به وسي ويندس. وسو سائين وسو، جتڙي وسو سو اتي وسو، هاڻي ته تان آزاد آهيو، هلون ٿا هاڻي محبت جي اڳلي سفر تي. جئپور شهر جي 50 سالن کان وڌيڪ ٽائيم کان سماج سيوا جو ڪم ڪندڙ. واني جي پاڻان. سنتن جا ڏينهن ائين ئي منائيندا رهنداسين. اسان جي دنيا ائين ئي هلائيندا رهنداسين. ملندي رهي ڪرپا ائين ئي لال سائين جي. اسان لال سائين جا ميلا لڳائيندا رهنداسين. اچو ته ڏسون ڀلائي ۾ منايل لال سائين جي جنم ڏينهن جي خبر. ڪرپا آهي لال سائين جي تڏهن ته ڀلائي جو اهو. ڪير چوندو آهي ته پيار نشو ٿي ويندو آهي، ڪير چوندو آهي ته پيار سزا ٿي ويندو آهي. اري سائين اگر پيار ڪيو دل سان ته پيار هن زندگيء جي جيئڻ جي وجه ٺهي ويندو آهي. بس يهي اپراڌ مين هر بار ڪرتا هون آدمي هون آدمي سي پيار ڪرتا هون. اري سائين ڇا ٿي ويو آهي توهان کي؟ محبت ۾ دماغ ڪٿي پيو وڃي توهان جو؟ اري سائين پاڻ ته هلون ٿا محبت جي اڳئين سفر تي. بهاري ڪانڌاري جيڪي ممبئي جا مشهور شري ڪيلاش اڊواني جي پاڻان. ايندا جڳ ۾ سڀ اهن، سڀ هي هلي ويندا آهن. ڪي موجن جي ته ڪي مستن جي ڳلي ويندا آهن. پر جنت جو در ملندو آهي انهن کي ئي جي سائين ڪنور رام سان ملي ويندا آهن. واه سائين واه سائين ڪنور رام سان ملي ويندا آهن ته هاڻ هلون ٿا دوستو سائين ڪنور رام جي خبر ڏسڻ. ڏسو ته سائين لڇمن ڪنگراني جي. اڄ منهنجي زندگي جو فيصلو ٿي رهندو. کلندي رات يا چنڊ کي روئڻو پئيندو. دادا جمٽول واڌواني سنڌيت جا سينيئر ڊائريڪٽر ڪيلاش اڊواني جي پاڻان. دل ۾ لکيل يادن سان سنواريان توکي. اري بس يار بس شاعر شانتي رک ٿورو آرام ته وٺڻ ڏي. سائين هڪڙو ننڍڙو سو بريڪ ٿا وٺون. سج.